Alors, je passe maintenant à l'exercice 5 de la série d'exercices concernant le bilan. Alors, on vous dit que Monsieur Omar exploite un petit atelier de menuiserie artisanale. Il accepte la proposition de deux de ses amis, Monsieur Adl et Mourad, pour créer une nouvelle société de menuiserie dénommée Bois Rouge, et ce à partir du 1er janvier N. Alors, le capital de la nouvelle société est réparti à parts égales entre les trois associés. Donc, le capital نتاع الشركة هذه باش يكون مقسوم قد يعني كل واحد باش يجيب قد الآخر en termes de valeur. Alors, هما ما نساوش هما trois associés. Donc, Monsieur Omar apporte l'intégralité de son commerce. Donc, Omar هو déjà عنده une menuiserie, donc باش يجيبها الكلها كيف ما هي. Monsieur Adel, travailleur tunisien à l'étranger, profitant de son retour définitif, a apporté à la société des ordinateurs, une voiture valant respectivement 15 000 et 18 000, ainsi qu'un lot de machines neuves et les منعرفوش قداش قيمته. Monsieur Mourad, le troisième associé هذايا, fait un apport en numéraire qu'il verse au compte bancaire de la nouvelle société, la STB. Donc, كيف نقولوا un apport راهو ثم ثلاثة أنواع متاع apport. فما les apports en nature وقت اللي واحد يجيب معاه des biens. وفما des apports en numéraire وقت اللي واحد يجيب معاه فلوس. وفما ce qu'on appelle aussi l'apport en industrie وقت اللي واحد يجيب le savoir-faire متاعو. بالنسبة لينا donc عمر جاب tout son commerce. عادل عمل un apport en nature خاطر جاب معاه des biens ordinateur ou voiture ou machine. بالنسبة لمراد il a fait un apport en numéraire اللي هما c'est de la liquidité. يقول لك توا Monsieur Omar n'a jamais tenu de comptabilité. Il conserve toutefois tous les documents et pièces qui retracent toutes les opérations qu'il a effectuées depuis l'ouverture de son atelier jusqu'au 31 décembre N-1. Il ressort de l'examen de ces documents et pièces ce qui suit. Donc, au niveau de l'actif, عنده donc des immobilisations. قيمتهم 101 مليون وفيهم terrain, construction, matériel industriel ou matériel de bureau. جاب معاه des créances clients وجاب معاه des espèces. بالنسبة للكابيتو propres جاب معاه les fonds propres اللي هما مقسمين ما بين capital social 80% والريزولتا دو l'exercice 20%. هذايا وقت اللي هو يخدم وحده معناتها. وفي الباسيف جاب معاه des dettes fournisseurs وجاب معاه un découvert bancaire 26 000 و 17 500. دونك بالنسبة للديكوفير بانكير يعني هو خارج في الروج السيد هذايا بما قيمته 17 مليون و500. Alors, on vous demande en première question d'établir le bilan de Monsieur Omar au 31-12 N-1 يعني قبل ما يدخل شريك avec les deux autres associés. Et puis, on vous demande de déterminer le montant et la consistance de l'apport de chacun des trois associés. Et on vous demande ensuite d'établir le bilan de la société Bois Rouge. Alors, نبداو توا بالbilan تاع Monsieur Omar اللي أنا عطاني les éléments qui constituent son bilan في les données هذوما. Donc, هذوما ce sont les données تاع les éléments تاع Monsieur Omar اللي باش نخدموا لهم le bilan تاعهم. Donc, il suffit juste de les classer dans les différentes rubriques. Donc, déjà, من قبل ما نحط البيلان عندنا قدامنا لهنا terrain, construction, maquinette, matériel industriel ou équipement de bureau. هذوما الأربعة ce sont des immobilisations corporelles. Donc, هذوما باش نحطوهم في الcorporel. Ensuite, عندنا des créances clients 12 مليون يتحطوا في clients et comptes rattachés. وعنده espèces en caisse, donc c'est la liquidité équivalent de liquidité وقيمتها 500 مليون. هكا باش ما نقعدش نعمل في دي فاي فيان. دونك ها هو لو بيلان تاعو. دونك عندك immobilisation corporelle عملت لها نوت تطلع 101 000. terrain, construction, équipement de bureau, installation technique pour les machines 101. عندك client et compte rattaché 12 مليون وعندنا liquidité 500 ألف. et donc le total de l'actif نتاعو هو 113 و500. ensuite نمشي للي dettes. alors ديما les passifs راهم هما ce sont les dettes. alors بالنسبة للي dettes شنو نلقى؟ alors نرجع لهنا. alors يقول لي au niveau du passif ها هو الباسيف ها هما الديون. d'accord. donc عندي dette fournisseur d'exploitation 26 000. مادام قال لي dette fournisseur d'exploitation ça veut dire c'est une dette à court terme. donc هذيا تتحط في fournisseur et compte rattaché.
والديكوفير بانكير 17 مليون و500 هذوكم سا فو دير كي نخرجوا في الروج يعني البنكه تقعد تسالهم لي المونطون هذاك وكي نقولوا ديكوفير يعني اتري كور تيرم دوب ما يدخلوا الفلوس البنكه تعاود تجبدهم الفلوس هذوكم دونك لو ديكوفير بانكير وين يتحط في الكونكور بانكير داكوغ دونك هاهما باش نحطهم لهنا او نيفو دي ديت دونك فورنيسور اي كونت راتاشي 26000 كونكور بانكير 17500 باهي الوغ توا واش نعمل عندنا توتال دو لاكتيف 113,500 باش نحطوه في الكابيتو بروبر باسيف بعد ما نحطوه في الكابيتو بروبر باسيف باش نحيو منه لي ديت باش نلقاو التوتال يجينا 70 مليون داكوغ ها 70 مليون هذوما كيفاش مقسمين يقول لي راهو لي كابيتو بروبر نتاعو سي عمر مقسمين ما بين الكابيتال سوسيال 80% والريزولتا 20% يعني لي كابيتو بروبر اللي كيفاش لقيناهم قلنا 13,500 ونحينا منهم 26 مليون و17,500 باش نلقاو 70 ال70 مليون هذا باش نقسموهم 80% منهم كابيتال سوسيال و20% منهم ريزولتا بينيفيسيير اللي هما 14 مليون هذاك كيفاش لقيناهم هكا 56 ولا 14 داكوغ باهي غومارك توا قبل ما نتعدى كي يبدا شركه مكونها شخص واحد كي تبدا لونتربريز انديفيدويل وقتها ما عادش نحكيو على كابيتال سوسيال نوليو نستعملوا اون اوتر ابيلاسيون يسمى لو كونت دو ليكسبلواتون دونك لو كونت دو ليكسبلواتون هو سي لا ميم شوز كو لو كابيتال سوسيال مي نستعملوه وقت اللي تبدا شركه متكونه من شخص واحد et on appelle ce type d'entreprise les entreprises unipersonnelles والا les entreprises individuelles سي بون باهي نتعداو توا بعد ما عملنا البيلان تاع مسيو عمر شو يقول لي توا يقول لي اعطيني لابور نتاع شاك اسوسيي يقول لي اعطيني لابور نتاع شاك اسوسيي وشنو هو اللي جاب كل واحد باهي بالنسبه للابور نتاع عمر مادام قدامي ان بيلان باش نستعمل لا اس ان سي اللي هي اكتيف توتال الا لي شارج اللي هنا ما عنديش دونك زيرو الا لي ديت والا deuxième formule total des capitaux propres اللي هما 70 مليون ونحي منهم زيرو autre actif non courant خاطر ما عنديش دونك باش يقعدوا 70 مليون دونك نعاود 113,500 موان زيرو باش يقعدوا 113,500 موان لي شارج هذوكم لي بيان اي لي كريانس ونحي لي ديت باش نلقاو 70,000 والا 70,000 كابيتو بروبر إلا لي شارج اللي هما زيرو دونك 70,000 دونك لابور دو عمر هاكم لابور دو عمر هما 70 مليون توا مادام لي تخوا اسوسيي باش يجيبوا نفس القيمه نفس لي زابور سا فو دير عادل زاده باش يجيب 70 مليون ومراد زاده باش يجيب 70 مليون شنو جاب هو عادل جاب كيما قال لي قبيليكا جاب des ordinateurs 15,000 وجاب des voitures ب 18,000 وما قاليش قداش لا فالور دي ماشين بيسكو نعرف اللي يلزم القيمة متاع اللي جابهم 70 مليون دونك نعمل 70 مليون إلا 15 إلا 18 باش نلقى 37 مليون دونك هذيك سي لا فالور متاع لي ماشين ابورتي بار عادل باهي بالنسبة لمراد توا مراد شنو عمل مراد يلا في ان ابور نيميرير يعني جاب فلوس قداش قيمتهم الفلوس هذوما بيسكو يلزمو هو يجيب قد ما جابوا الاخرين دونك هو باش يجيب زاد 70 مليون باش يصبهم في الكونت نتاع شركة جديدة داكوغ باهي دونك مادام توا كل واحد من لي زاسوسيي باش يجيب 70 مليون دونك لابور نتاعهم توتال باش يكون 70 في 3 يعني باش يجيبوا 210 ملايين وذاك هو سي لو كابيتال سوسيال دو لا نوفيل سوسيتي داكوغ alors توا on vous demande d'établir le bilan de constitution de la nouvelle société donc باش ناخو انا لو بيلان نتاع مسيو عمر وباش نزيد عليه لي زابور نتاع لي زاسوسيي الاخرين دونك بالنسبه لليزيموبيليزاسيون كوربوريل دونك الكوربوريل نتاع عمر قبيليكا 101 وتوا باش نزيدوا عليه لي زابور نتاع عادل اللي هو جاب اورديناتور فواتور وماشين اللي هما كلهم كوربوريل دونك باش يولي التوتال 171 مليون ensuite عمر عنده كليون اي كونت راتاشي قبيليكا 12,000 دونك قعدت هي بيدها
وبالنسبة للليكيديتي équivalent de liquidité كانت لا فالور 500 توا باش نزيدوهم هاك 70 مليون اللي جابهم مراد دونك باش يوليو 70 و500 دونك لو توتال دو لاكتيف هو 253 و500 الوغ لي ديت باش يقعدوا لي ديت نتاع مسيو عمر هما بيدهم 26 مليون و17 مليون ويلزم التوتال يكون هو بيدو اي بيان سور لو كابيتال دو لا نوفيل سوسيتي اللي لقيناه قبيله اللي هو 210 ملايين داكوغ دونك لو بيلان تاعنا دو لا نوفيل سوسيتي كيما قلنا قبيله ما باش نلقاو فيه كان لو كابيتال سوسيال ولي روبريك الاخرين نتاع لي كابيتو بروبر راهم يلزمهم يقعدوا فارغين على خاطر سي ان بيلان دو كونستيتيوشن